صباح الخير مرة تانية، ورح نكفي نحن وياكم سيري ديكزرسيس تبع الشابيتر 2 اللي هو متعلق بالبوتنسيال الكتروستاتيك. في عندي بالبروبلم نيميرو 1 اللي هو موجود بالبي دي اف اللي اعطيتكم اياه، الانونسي موجودة. في عندي اثنين شارج Q1 et Q2 ليكوينهم Q1 et Q2 موجودين هون. Q1 à distance موجودين على الاكس اكس Y، Q1 موجودة من هون à distance A، وهيدي كمان الشارج Q2 موجودة على distance B de l'origine. On nous demande de calculer le potentiel électrique créé par ces deux charges اللي هن Q1 و Q2 بس وين هون؟ بالبوان P1 أول شيء. طيب بما إنه هودي شارج بونكتويل، بتطلع أنا بلاقي إنه هودي شارج بونكتويل، إذا البوتنسيال أو بوان P1 شو هو؟ هو جاي من الشارج Q1 وجاي من الشارج Q2، فإذا شو بقول عنه؟ V égale V1 plus V2. V1 اللي هي K Q1 sur B racine de 2 هي لازم كفيها من هون، plus K Q2 sur l'autre distance. رح ارجع اكتبها V1 égale K، هيدي ال V1 اللي جاية من مين؟ من البوتنسيال 1 à quelle distance؟ à la distance A plus B. فإذا K Q1 sur A plus B plus K Q2 sur B racine de 2 plus B racine de 2. طلع هون هيدي B من هون وهي B من هون، شو صار هيدا الديستانس كله؟ هيدا صار B racine de 2. فإذا بحط هودي كل شيء بقيمته بيطلعوا مثل ما شايفينهم هون، بيطلع عندي une valeur donnée à faire. رجاء عملوا لي الكالكول لهيدي الاكسبريسيون دو بوتنسيال. كمان نفس القصه بدي اجيب بالبوان بي 2، بهيدي البوان بي 2 بدي اجيب البوتنسيال كريي بار كيو 1 اي كيو 2. نسوا لي البي 1 هلا طلعوا لي لوين؟ للبي 2 بهيدي البوان. البوتنسيال بهيدي البوان شو هو؟ كمان البوتنسيال جاي من الشارج كيو 1 qui se trouve à la distance A racine de 2، لانه هيدي A وهيدي A، فإذا هون A racine de 2، والبوتنسيال اللي جاي من البوان من الشارج Q2 اللي هي ديستانس A plus B. فإذا V au point P2 égale K Q1 sur A racine de 2 plus K Q2 sur la distance A plus B. Et comme je viens de faire pour VP1, je fais le calcul pour VP2، بيطلع عندي هيدي الإكسبريسيون. يمكن سائلين حسب ما بذكر lequel des potentiels est plus élevé? Vous pouvez répondre après la terminaison du calcul. هذا بالنسبة للإكزرسيس نيميرو 1. طبعا هذا في application numérique simple concernant les charges ponctuelles. كثير منيح. طيب بالنسبة لل نيميرو 3، نيميرو 3 والنيميرو 2 بيشبهوا بعض. فضلنا النيميرو 3 لأنه في أستيس فيزيك أكثر من النيميرو 2. هذا السيستم اللي قدامي constitue un condensateur plan. شايفين هاي الأرماتور، هاي بوتنسيال بوزيتيف وهي بوتنسيال نيجاتيف. هلا وديستانت دو دي، ليك شو عملت هون؟ أخذت سيستم داكس بلش من البوتنسيال بوزيتيف ومتجه لهون. ليش أخذته بهالاتجاه؟ لأنه le champ électrique à l'intérieur du condensateur هو champ électrique uniforme et dirigé du positif vers le négatif. Dirigé du positif vers le négatif. La différence, la tension U اللي حاطين لها اياها بالكور U égale à 100 volts هي par définition est égale à V plus moins V moins، يعني la différence de potentiel de l'armature positive moins celle de l'armature négative. فإذا هيدي بنتعلق بالديفيرنس دو بوتنسيال U. U لما بنقول لا تنسيون U احفظوا لي إنه هيدي V plus moins V moins. Bien. إذا بدي كفي كمان عم بقول بقلب الكوندنساتور le champ électrique est dirigé du positif vers le négatif. Ou souvent on dit que انتبهوا شو بدي اقول، حطوها ريمارك عندكم.
on dit souvent que E est toujours dirigé vers, dans le sens des potentiels décroissants, c'est-à-dire du potentiel le plus grand vers le potentiel le plus petit. منين جاي هيدي ليكم منين جاي؟ جاي هي من هون. Le potentiel décroissant, ça se traduit par le signe moins. يعني dV égale moins E dx, يعني delta V est égal à V final moins V initial est égal à moins intégrale de E dx. طيب من وراء هيدي القصة بدي جيب la grandeur du champ uniforme qui se trouve dans l'espace de ce condensateur plan. كفي من هاي الاكريتور هلاك هاي الاكسبريسيون وين شفناها بالكور لما بيكون شان يونيفورم اذا دلتا في ايجال موان او فوا دي يعني ليك عملوا الانتجرال هون او كونستانت تطلع برات الانتجرال دلتا في ايجال او موان او فوا دي مثل ما قلت لكم كار او اي كونستانت والدلتا في شو هي الفي فينال موان في انيسيال لانه الشان الكتريك هو بيمشي من البوتنسيال انيسيال البوتنسيال انيسيال في اي للبوتنسيال فينال في اف اذا دلتا في بتصير في اف موان في اي يعني في موان في بلس est égal à moins e fois d ضربوا لي اياهم بسين موان شو بيطلع في بلس موان في موان est égal à plus e fois d ضربنا بسين موان لي دو كوتي والفي بلس موان في موان ما هي شو الا 100 فولت اللي حكينا فيهم الاو الديستانس اللي هي 2 سنتيمتر يعني 2 fois 10 moins 2 multiplié par E, je calcule E alors est égal à 5 fois 10 puissance 3 volts par mètre. Je répète, c'est le champ uniforme qui se trouve à l'intérieur du condensateur plan ainsi formé. هلا السؤال اللي هو عم بيقول لنا اياه جيبوا لي الديمينيسيون او جيبوا لي الانرجي بوتنسيال dans ce cas-là. الانرجي بوتنسيال وين موجوده مثل ما شفناها بالكور هي دلتا اي اتيغال ا موان دبليو دلتا اي اتيغال ا موان دبليو والدبليو شو شفنا هي كيو فاكتور في انيسيال موان في فينال طلعوا لي هون شو بدي اعمل فاذا دلتا اي ايجال ا موان دبليو والدبليو حطيت لكم اياها المره الماضيه بالاحمر حواليها انه كيو فاكتور في فينال موان في انيسيال موان في فينال ايجال موان الكيو شو هي الكيو؟ هي charge de l'électron اللي هي moins 1,6 fois 10 moins 19 تبعنا multiplié par V moins V plus اللي هي بتساوي moins 100 إذا عم بيكون عندي الكيو بهالحالة هيدي الكيو حطيتها بقيمتها موان مع موان طارت هيدي حطيت في موان في بلس اللي هي موان 100 وبدي ارجع اذكر انه كيو ايجال ا موان او هي للتذكير كفول الكالكول من هون شو بيطلع موان 1,6 فوا 10 موان 17 جول ليش جول؟ لانه c'est une énergie potentielle c'est une énergie potentielle اذا شو صار جبنا دلتا يو ايجال ا موان دبليو اللي هي اذا كانت هيدي الدبليو اذا كانت هي الدبليو بيطلع عندي اذا كانت هي الدبليو بيطلع عندي موان دبليو بلس 1,6 فوا 10 موان 17 جول بيطلع عندي هاي الكونتيتي. السؤال هون on déduit quoi? On déduit la vitesse à laquelle l'électron frappe la plaque l'autre plaque. فاذا شو بقول؟ بعد ما جبت الدلتا يو بعد ما جبت الترافاي ترافاي بقول عنه لما بيكون عندي يا شباب اكسبريسيون دي ترافاي وسائليني عن فيتس شو بنزل؟ بنزل التيوريم فوندامنتال الاساس اللي هو بيمثل الاساس بالانرجي بالميكانيك اللي هو تيوريم دو l'énergie cinétique W égale à delta EC اللي هي 1 demi mv final moins v initial لانه v initial elle est partie sans vitesse initiale بحط هاي الاكسبريسيون من هون هون بجيب الكالكول دو ترافاي بيطلع عندي هيدي الاكسبريسيون. طيب فاذا
اللي بيصير عندي انه هيدي لك هون في انتبهوا لي لشغله، الترافاي بده يطلع بوزيتيف هون، ها في مشكله هون لانه الدلتا اي طالعه نيجاتيف، الترافاي لازم يطلع بوزيتيف، هون كان في وصله لازم اعملها. فاذا الترافاي اللي عندي هي بوزيتيف، طبق تيوريم لانرجي سينيتيك، j'obtiens la valeur de la vitesse بدها تطلع هي فيتيس انورم، بدها تطلع عندي فيتيس انورم. بيان. نيميرو 5. نيميرو 5 في عندي اثنين شارج بلاسي ان A et B، شارج ايدنتيك، شايفين هذا بيقولوا لي جيب لي الشان والبوتنسيال au point C distante de 3 cm tel que CA est égal à 3 cm و CB est égal à 4 cm. طب أنا هون هذا بروبليم بسيط، بس إنه بدنا نحله بشكل سريع. بس أنا علي أتذكر 3 4 5 شو بيطلع لي هذا التريانجل، هذا التريانجل بيطلع تريانجل ريكتانجل لأنه الفيريفي لو تيوريم دو بيثاغور. برجع الشارج اون بوان ا بتعمل لي ان سي شان ريبولسيف مثل ما شايفينه، بتعمل لي شان ريبولسيف او ا، وهيدي الشارج اون بي بتعمل لي شان كمان ريبولسيف هون او بي. بيطلع هودي اثنيناتهم ريكتانجولير، بما انه ريكتانجولير بحط كل واحد شو قيمته وبقول انه او ايجال راسين او ا او كاري بلس او بي او كاري. بعدين كيف بعرف الانكلينيزون تبعت الاو؟ شو بقول بهالحاله هون؟ بقول انه tangente θ، شو هي tangente θ؟ هي الاو بي sur او ا. Donc je dis que E, la résultante, fait un angle θ par rapport à la direction de AC او اللي هو direction de EA. والبوتنسيال بتجيبه K fois Q sur AC بلس K fois Q sur BC، تجمعوا البوتنسيال الاثنين وبيمشي الحال بهذا الاتجاه. هذا كمان à suivre de votre côté. السيس والست البروبليمات اللي موجودين بالسري سا سي ان نيجليجي. منيح. نيميرو 8. نيميرو 8 عندي هون مثل ما شايفين شارج بونكتويل، سي اون شارج بونكتويل هو النويو للاتوم. شو عنده شارج؟ هي زد فوا او، لانه زد هي نومبر دو شارج، نومبر دو شارج دون لو نويو، والشارج اليمنتير هي او، لانه الشارج للبروتون هي ذات الشارج للالكترون بس دو فالور بوزيتيف. 50 اللي هي زد ملتبليي بار او بيطلع معي هيدي الفالور. شو البوتنسيال en un point donné؟ هي K fois Q sur R، K fois Q sur R اللي هي 10 puissance moins 12 فولت. تركت لكم الجواب تبع الفولتاج لانه انتم تجيبوا. نفس القصه بيقول لي جيب لي انه الفيتيس en un point à distance de 1 متر. كمان عندي ترافاي وعم بيسالني عن فيتيس، طبق التيوريم دو لينرجي سينيتيك. كثير منيح. travail هي الفارياسيون دو لينرجي سينيتيك، بس الترافاي شو هو؟ هو كيو فاكتور في انيسيال موان في فينال. بس هي البروتون شو عملت؟ تحركت من البوتنسيال انيسيال اللي هلا عملنا له كالكول قبل شوي، لوين راحت؟ للبوتنسيال فينال. البوتنسيال فينال اللي موجود ا ديستانس قديش؟ دو 1 متر. لكن شو بعمل هون؟ باخذ الفي 1 بقول K فوا كيو سور 1. كثير بسيطه وكثير سهله. بعمل كالكول للبوتنسيال فينال، وعندي البوتنسيال انيسيال جبته قبل شوي، وعندي الاو بعرفها من وراء هيدي الاكريتور. جو شيرش الور l'expression، بعمل الكالكول من هالميلتين، بحط الايجاليتي بيطلع معي جو تير لا فالور دو لا فيتيس. بس بدي انتبه لشغله، انه صحيح عم بشتغل ببروتون. اذا عم بشتغل ببروتون، charge du proton est égal à plus E، et la masse du proton انتم بتعملوها، بتكون انا اعطيكم اياها بالكالكول او مرات بيحفظوكم اياها بالشيمي وبتشوفوا انتم شو بيطلع معكم. فاذا هذا الشيء اللي بيتعلق بالكالكول de la vitesse à une distance de 1 متر. كثير منيح. هذا بالنسبه للبروبلم نيميرو، والله نسيت قديش هلا بتشوفوا.
Numéro 9. Numéro 9. هذا كمان problème de charge ponctuelle à résoudre مثل الإكزرسيس numéro 1. رجاء حلوا لنا يا شباب لهذا الإكزرسيس ونشوف شو بيطلع معنا. حلينا لحد هلا نحن quelques exercices concernant le potentiel pour une charge ponctuelle أو pour un système de charge ponctuelle. بالنيميرو 10 تغير الوضع شوي. بالنيميرو 10 في عندي بروبليم دو لانو ما غيره. الانو شارجي ليك وينه الانو؟ هذا الانو شارجي هون مثل ما شايفينه. انو شارجي وعنده densité linéaire de charge اللي هي الشارج توتال له sur la longueur totale. يعني الشارج توتال قديش اللونجور توتال؟ هي 2 بي ا لانه البيريمتر، لانه الشارج مزروعين وين؟ على البيريمتر. طيب السؤال هون il faut calculer le potentiel en un point P. En un point P sur l'axe de l'anneau. Sur l'axe de l'anneau est situé à la distance X du centre. Bien. هيدي distribution de charge linéaire. تذكروا شو عملنا بالكور؟ أخذنا شو؟ élément de longueur dl. ليك وينه l'élément de longueur dl؟ هون. élément de longueur dl. وعنده شو هي؟ quantité de charge dq مثل ما شفنا dq شو بتكون؟ لامدا dl. طيب بما ان هيدي قلت عنها شارج بونكتويال بالكور، الدي في شو بتساوي؟ ك دي كيو سور ار، يعني ك لامدا دي ال سور ار، يعني هي دي في ك لامدا دي ال سور ار، في يعني او بوان بي. بطلع الانتجرال من هون لهون بيطلع لي في بي ان سو بوان est égal à k lambda sur r fois intégral de dl. ليش؟ لأنه شايفين اللامدا لما تتحرك على الأنو هون مثل ما شايفينها، اللامدا لما تتحرك على الأنو la distance r constant، la distance r constant. هيدي شفناها ببروبليم دو champ électrique. فإذا بتطلع برات الانتجرال، والانتجرال للدي ال هي ال انتر 2 بي ا، بيطلع ك لامدا سور ال. شايفين ال شو هي يا شباب؟ ال هي طلعوا هيدي الديستانس ار هون شو هي؟ A2 بلس X2، يعني راسين دو A2 بلس X2. طبقوا لي بيثاغور هون، طبقوا لي بيثاغور هون، بيطلع معي الار بقيمتها ك لامدا سور ار، هي الار فوا 2 بي ا اللي هي الانتجرال للدي ال دو 0 ا 2 بي ا. عملوا شوية كالكول بيطلع معي لامدا فوا ا سور 2 ابسيلون 0 racine carrée de A2 plus X2. Voilà l'expression du potentiel. Voilà l'expression du potentiel créée au point P par l'anneau chargé de rayon A, mais P se trouve à une distance X du centre de l'anneau. Quand vous voyez quelle est la variable ici, la variable ici c'est X. لأنه الريون كونستان واللامدا كونستان، ما عندي إلا الإكس هو كونستان. طيب سؤال هون déduire le potentiel créé par cet anneau chargé بس وين؟ au centre. يعني جيبوا لي من ورا اللي اشتغلنا le potentiel créé au centre de l'anneau. شو بعمل هون au centre de l'anneau؟ طلعوا لي بها الإكس هون. شو بصير فيها الإكس لما بقرب على السنتر؟ X devient chaud, devient égal à 0, ou X tend vers 0. إذن le potentiel au centre هي lambda A من فوق sur 2 epsilon 0 racine carrée de A2. لما بحط ال X égal à 0 هو بطيره بيطلع V0 égal lambda sur 2 epsilon 0. إذن le potentiel à l'extérieur à distance X طلع هالقد، le potentiel au centre طلع عندي شو هي؟ une constante. ليش طلع constante؟ طيب إذا مرات حدا بيسأل، نحن شفنا الشان au centre de l'anneau شو عم بيكون؟ en raison de la symétrie، ولأنه الشان فيكتور بيطلع عندي une infinité de vecteurs، بس السم لهم شو عم بيكون؟ 0. بينما البوتنسيال منه فيكتور، البوتنسيال ما هو إلا une quantité algébrique
égale à lambda sur 2 epsilon 0. C'est une quantité bien définie au centre. Donc, au centre de l'anneau se trouve une quantité de potentiel, lambda sur 2 epsilon 0. Ce potentiel est positif, c'est lambda positif, et il est négatif, c'est lambda négatif. Bien, voilà donc le problème numéro 10 concernant l'anneau chargé. J'espère que ça soit clair. بدكم تتعودوا على هذه الإكزرسيسات ورجاء نحلوهم étape par étape et vous allez trouver par la répétition que c'est quelque chose de très simple. La répétition يعني التكرار، ما حدا يفوت لي بأمثلة خارج الطريق إذا بتريدوا. كتير منيح. خلينا نطلع هلا للنيميرو 11. نيميرو 11 بس هيدي السلايد او نيميرو 10 في نيميرو 10 هي عندي بالنيميرو تاج اللي لإلي. بالنيميرو 11 في عندي بار شارجي، شايفينها هيدي البار شارجي اللي هي شحطين من هون. هاي البار شارجي بيقول لي حطيناها نحن على بوزيشن اوريزونتال وحطينا الفاريابل اكس نحن من عندنا نحن، وحطينا من فوق شغله الديريكسيون ايجريك، وعم بيقولوا لنا جيبوا لنا البوتنسيال كريي بار سيت تيج شارجي او بوان بي محل ما موجود الاسهم اللي قدامنا. بدي البوتنسيال en un point P situé sur la verticale portée par l'axe des Y à la distance D de la barre. Bien. لكن شو بعمل؟ بعتبر انه هون في اوريجين مثل كل مره. وبقول dans une position quelconque repérée par X, je calcule ou je considère un élément de longueur dx. Quelconque élément de longueur, شقفة longueur dx. وبقول dx عندها lambda dl، عندها quantité de charge lambda dl. صارت dx والdq تحديدا هي شارج بونكتويل. الدي في لها ك دي كيو سور ار، شفناهم هو بالكور هلا عم نطبقهم. ايجال ك دي كيو شو هي؟ لامدا دي اكس سور ار. شايفين هاي الديستانس ار من هون لهون، من محل ما موجود الشارج لمحل ما عم جيب البوتنسيال. الار شو هي؟ راسين كاري دو اكس 2 بلس دي 2. فاذا جابليك بيثاغور هون، هاي الار اللي هون ليك وين حطيتها. الفي توتال جو باس على الانتجرال، والكا واللامدا هودي كونستانت بيطلعوا، بعمل الانتجرال دي اكس دو 0 جوسكا ال. بحط الدي اكس كذا مثل ما شايفين. شو هن البارم؟ يا شباب ويا صبايا، يصلني من طرفكم اسئله انه كيف بدي احرك الدي اكس. طلعوا لي بهي الدي اكس. منين ممكن تبلش الدي اكس؟ بتبلش من هون. اكل ديستانس الاكس، شو بتكون الاكس بهالحاله؟ بتكون 0. مع مجال الدي اكس بتضلها تتحرك لوين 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 لنوصل للديستانس اكستريم، يعني للال، للديستانس توتال ال. فاذا اكس او الدي اكس peut se déplacer d'une distance 0 jusqu'à L. فاذا je remplace chaque terme par sa valeur. هذا الكالكول، هذا الانتجرال يا شباب هو انتجرال قد يكون صعب عليكم، او على الاقل مش مسؤوليتنا نحن نعمل لكم كالكول بهذه الحاله، لكن اعطيناكم الريبونس، ولكن بين مين ومين؟ بين الزيرو والال. هلا انتم بدكم تحركوه بين الزيرو والال ليطلع معنا. تاخذوا الفالور دو ال شايفينها، بعدين بور اكس ايجال ا 0 طلع عندي هودي اثنين كونتيتي، لوج شيء اول موان لوج شيء ثاني. بيطلع ك لامدا لوج، عندكم لوج ا موان لوج بي لوج ا سور بي. فاذا فوالا l'expression du potentiel en un point donné à distance d de la barre chargée. Je répète, lambda est une donnée du problème. انا بعطيكم اياها ما تحملوا همها، واذا بدكم ما تحملوا ولا هم بنعطيكم السوليسيون اذا بدكم بالامتحان اذا بدكم. طيب هذا بالنسبه للنيميرو 11 خلصنا. نيميرو 11 كالكول
pour le potentiel ناخد élément de charge ونعمل intégration simple مثل ما اشتغلنا بالكور عم نرجع نعيدهم بالاكزرسيس كتير منيح. بعدين نيميرو 13 بهيدا النيميرو 13 يا شباب قبل ما بلش رح وقف هون شويه ورح ارجع يعني اعطيكم اياهم حتى نعطيكم مجال لتخلصوا انتم بالشيء اللي علينا الكالكول للشون بالشارج بونكتويل وبالكور شارجي. هلا في شيء بيتعلق من الديدكسيون من التيوريم دو غوس رح نوقف نحن هون ونرجع نستأنف بعد شوي. شكرا لحسن استماعكم والى اللقاء في الحلقه القادمه. اهلا وسهلا فيكم كمان مره باخر بارتي من الاكزرسيسات لدرس الشابيتر 2 اللي هو البوتنسيال الكتروستاتيك. بس هودي اللي بدي حلهم هلا كلكي اكزرسيس لهم علاقه بالشان الكتريك، لهم علاقه بالشان الكتريك رح تشوفوا ليش. مثلا بالنيميرو 13 بالشابيتر 2 du potentiel سألنا انه calculer le potentiel l'expression du potentiel créée par une sphère chargée volumiquement عندها بقلبها شارج وعندها densité volumique de charge ρ. بدي اجيب الشان اول شيء بدي اجيب البوتنسيال بالبوان à l'extérieur، بعدين بدي اجيب البوتنسيال على سيرفاس، وبعدين بدي اجيب الشان نقول شان، بعدين بدي اجيب البوتنسيال à l'intérieur. فاذا بدي اجيب 3 اكسبريسيون دو بوتنسيال. مثل ما ملاحظين انه dans ce cas là نحن شفنا انه الريلاسيون فوندامنتال اذا بدكم بين الشان والبوتنسيال انه le champ est une dérivée du potentiel. بما انه الشان هو dérivée du potentiel معناتها انه حتى اجيب البوتنسيال بدي اضطر اجيب الشان. بس هيدا النوع من الاكزرسيس مرق معنا باول شابيتر. بس لأذكركم انه على الاكستيريور اذا بدي احكي هلا على الاكستيريور شايفين الرسمه يعني على ديستانس ار على الاكستيريور نحن جبنا الشان. مرة الماضيه جبنا الشان وقلنا انه الشان هو اي ايجال رو ار 3 سور 3 ابسيلون 0 ار 2. شايفين هودي كلهم كونستانت وكلها هي فونكسيون دو كوا؟ فونكسيون دو ار. دونك سي ان شان راديال. اذا بلا ما ارجع اجيب الشان ما نحن جبناه اول مره، حطينا الشان اللي جبناه اول مره بالشابيتر اللي قبله وقلنا انه puisque le champ dérive du potentiel et puisque le champ E est radial, c'est-à-dire la seule variable des champs هي عم تكون ال R, je peux déduire que E égale à moins dV sur dr. يعني dV égale à moins d moins E dr. هيدا dV passons à l'intégrale de ces deux termes بيطلع V égale moins intégrale de E dr. حطينا ال E بقيمتها مثل ما شفنا وحطيناها dr. بس بما انه هودي كلهم كونستانت بيطلعوا لبرات الانتجرال. شو البريميتيف لل moins 1 sur R2 هي plus 1 sur R. اذا plus 1 sur R. مثل ما قلت لكم انه هيدي بما انه calcul du potentiel à un point طلع هيدا الانتجرال اللي عندي انتجرال انديفيني مضطر شو اعمل زيد الكونستانت سي. هلا كيف بدي اجيب الكونستانت سي؟ بقول ما هو بار ايبوتيز قايلنا انه لو بوتنسيال à l'infini est nul. اكيد ما هيدي سفير فيرمي يعني سفير عندها ليميت اللي هي ريون ار، وكل شيء ليميتي حتى بالفلسفه كل شيء ليميتي التاثير على الانفيني شو بيكون؟ زيرو. طيب فاذا V à l'infini est nul, c'est-à-dire lorsque R tend vers l'infini le potentiel est nul. بحطهم بقلب هيدي ال V égale à 0 وبحط ال R هون شو انفيني بلس C. بس هيدي على الانفيني شو هي؟ عباره عن 0. شو صار؟ 0 égale 0 بلس C يعني C égale à 0. بشيل هيدي الاكسبريسيون بيطلع معي البوتنسيال وين؟ البوتنسيال à un point à l'extérieur de la sphère chargée والunité comme d'habitude en volts. في اكتبها هي ال V كمان انه V de R يعني كمان
la seule variable dans l'expression du potentiel هي شو R. Donc, je dis que CV est égal à V de R. Bien. Deuxième point, deuxième zone, à la surface. Il est clair à la surface, تعرفوا إنه البتي R tend vers grand R. بحطها بقيمتها هي البتي R. شو صارت هون grand R؟ بيطلع عندي R3 sur R يعني شو هو R2. Donc V à la surface بسميها VS égale rho R2 sur 3 epsilon 0. C'est une quantité algébrique qui dépend de rho, que ce soit positif ou négatif. Bien. Voilà donc ce qui concerne le potentiel à l'extérieur et à la surface. Maintenant, comme suite, بعدنا بنفس البروبلème, بس هالمرة شو بدي أجيب البوتنسيال à l'intérieur, c'est-à-dire pour R inférieur à grand R. En partant de l'expression quand même du champ déjà trouvé à l'intérieur, بلاحظ إنه هذا اللي اشتغلناه بأول شابيتر الأو هي رو R sur 3 إبسيلون 0 كثير منيح. إذا بلاحظ كمان إنه الأو est radial puisque le champ dérive du potentiel صار عندي E égale moins dV sur dr يعني ال V هون بيساوي moins intégral de E dr. moins intégral هذا الانتجرال اللي قدامي فوا dr طلع هو كونستانت. شو البريميتيف لل R dr؟ شو عم تطلع؟ R2 sur 2. R2 sur 2 وال2 هون مع 3 شو بتصير؟ 6 يعني moins rho R au carré sur 6 epsilon 0. كمان مرة بدي زيد الكونستانت C. هون ما في يروح على الانفيني. ليش ما في يروح على الانفيني؟ لأنه أبعد نقطة في اشتغل فيها وين؟ على surface. فإذا le calcul du potentiel إذا بدكم est emprisonné entre 0 et la surface يعني d'une distance R. Or, pour R est égal grand R, V égale VS est égal à rho R3 sur 3 epsilon 0. ما هي جبناها قبل شوي. هلا باللي قبلها. فإذا بحطهم بقيمتهم هودي pour R égale grand R VS. ليكو هيدي VS égale شايفين الاكسبريسيون هون شو صارت؟ حطيت الاكسبريسيون صارت هون VS ولكن الR اللي هون شو صارت؟ grand R plus C. شو بيطلع عندي السي؟ بيطلع عندي السي بشيل هودي لهي الميل بعمل لهم كالكول بيطلع السي هي رو R2 sur 2 epsilon 0. برجع بحط السي بقيمتها V de R بيساوي هيدي اللي هون نزلتها شايفينها والسي اللي فوق حطيتها هون بقيمتها. فاذا خلصنا. حطيت لكم اشاره صح انه نحن خلصنا. اذا واحد بده يعمل شويه مكياج للاكسبريسيون بيطلع رو sur 2 epsilon 0 R2 moins petit r au carré sur 3. Donc, c'est bien l'expression du potentiel loin, basse en un point à l'intérieur d'une sphère volumiquement chargée à la distance R طبعا. هلا remarque كمان هيدي مش كاتبها هي انه au centre de la sphère chargée au centre شو بيكون البتي R؟ petit r est égal à 0 بكل بساطة. شو بصير البوتنسيال au centre هي rho grande R au carré sur 2 epsilon 0. فإذا je peux tirer une conclusion maintenant à l'état final إنه V au centre كمان بيطلع rho R2 sur 2 epsilon 0. فإذا هون عملنا الكالكول du potentiel à l'extérieur, à la surface et à l'intérieur. Bien. À partir de cela, je passe maintenant à l'exercice suivant, اللي هو numéro 15. النيميرو 15 هو ذاته النيميرو 13. الشغل اللي اشتغلناه للسفير volumiquement chargé بدي اشتغله للسيلندر volumiquement chargé et de rayon infini. بقول أول شيء à l'extérieur pour R grand R بجيب الشان à l'extérieur اللي أنا جبته وين؟ مرة الماضية. بقول هيدا الشان بتأملوا شوي شو بيطلع هيدا الشان راديال لأنه ما في فاريابل إلا مين؟ هيدي الR. E est radial et le champ dérive du potentiel dV est égal à moins E dR يعني V égale moins intégral E dR.
عم نكرر صرنا بعض الحالات، ولكن بدي احط الشان بقيمته موا او دي ار. كمان هون دي ار سور ار شو البريميتيف لها؟ بيطلع عندي موان رو ار 2 سور 2 ابسيلون 0. البريميتيف لها هي لوج دي ار بلس اون كونستانت سي. هون الكونستانت سي اذا بدكم هي يعني il faut vous servir d'une donnée supplémentaire. انا هون بدي اتدخل، اذا جبنا لكم هذا الشيء بامتحان راح اعطيكم، ما بقى فيكم تقولوا انه البوتنسيال على الانفيني زيرو. ليه؟ لانه البوتنسيال هون هو بوتنسيال لسيلندر دو لونجور انفيني، دو لونجور انفيني. تاثير الانفيني على الانفيني مش معروف، بينما قبل شوي كانت السفير ليميتي، تاثير الليميتي على الليميتي شو عم بيكون؟ ليميتي على الانفيني عم بيكون زيرو. فاذا ici v à l'infini n'est pas connu. بقوم انا شو بعطيكم؟ بعطيكم انا من عندي par hypothèse رح اقول لكم انه pour petit r est égal 2r، يعني بعطيكم exemple، يعني à une distance qui est le double du rayon v égale v0. bien trouvé bien connu. انا بقيس البوتنسيال والله طلع معي v0. v0 هي دوني دي بروبليم. فاذا طلع عندي انا عملت شويه كالكول، شفت à une distance double de l'axe de cylindre est le potentiel, j'ai fait la mesure du potentiel, je l'ai trouvé une valeur est égale à v0. بقوم بحطهم هودي وين؟ بهيدي الاكسبريسيون، هي الاكسبريسيون بحط v0 والبيتي ار شو بحطها؟ بحط الديستانس هون 2r، هربت الصوره، بحط الديستانس هون 2r بقيمتها بلس سي، بعمل كالكول بيطلع بشيل هودي لتاني ميل بيطلع سي ايجال ا في 0 بلس رو ار 2 سور 2 ابسيلون 0 فلوج 2. كالكول للكونستانت سي بحطها بقيمتها، هي الفالور الاكسبريسيون في 2 ار وهيدي سي. هون بنكون خلصنا. فينا كمان نعمل ارانجمون لوج ا موان لوج 2 بي بيطلع معي لوج ا سور بي بلس في 0. إذن هيدي l'expression du potentiel du cylindre infini à un point à distance R de l'axe du cylindre, يعني à l'extérieur du cylindre. Tenons compte les conditions initiales qui déterminent la constante C. طلع معي والله هي الإكسبريسيون. ممكن يطلع معي إكسبريسيون تاني بس دائما بده يكون بالدينوميناتور هون شو هو؟ لوج نيبريان دو R بالدينوميناتور، وبيطلع هودي بيتغيروا شوي ليتغير لأنه أنا غيرت الدوني دي بروبلم. طيب هاي البوتنسيال على الاكستيريور كثير منيح. على سيرفاس كاريفتيل على سيرفاس مثل ما كل مره بيتي ار تون فير جران ار. شايفينها هاي بيتي ار تون فير جران ار، طيروا لي الار بالنوميراتور والدينوميناتور بيطلع عندي شو هيدي؟ نفس الاكسبريسيون بس لوج 2 بلس في 0. شايفين هيدي صارت هيدي البوتنسيال اكسبريسيون دو بوتنسيال بس وين؟ على سيرفاس دو cylindre. À l'intérieur, à l'intérieur, كمان pour petit r أصغر من grand r بدخل مين؟ الشان ما غيره، بدخل الشان اللي عملت له كالكول المرة الماضية. E radial وال E dérive du potentiel E égale moins dv sur dr، v de r est égal moins E dr. هودي عم بيتكرروا على طول. بحط ال E بقيمتها شايفينها، نزلتها وعملت لها بريميتيف. رو ار شو البريميتيف للار دي ار بتصير ار 2 سور 2، يعني صارت رو ار 2 سور 4 ابسيلون 0 وبدي زيد الكونستانت سي. شايفين هون لما بحط ار دي ار هون بتصير هيدي ار 2 سور 2، يعني وعندي 2 اساسي صاروا سور 4 ابسيلون 0 بلس سي. كمان هون بدي دخل الكونستانت مثل كل مره، باخذ بوين بارتيكولير شو هي؟ على سيرفاس، وعلى سيرفاس جبتها قبل شوي، مش هيك؟ جبتها قبل شوي، طلع عندي هيدي الاكسبريسيون بلس في 0. افترضوا انه طلعت هالقد، جو سيبوز انه في اس هالقد، برجع بقول جو سيبوز انه والله الفي اس طلعت هالقد، شيلوا لي الفي 0 بحطهم بقيمتهم، بطلع منهم الكونستانت، بجيب الكونستانت سي
وبقول انه برجع بحط السي وين؟ هون. بيطلع معي l'expression finale tenant compte les conditions aux limites données par hypothèse. لكن شو بيطلع عندي هون؟ انه ال V de R هي rho R2 sur 4 epsilon 0 rho R2 sur 4 epsilon 0. الحقيقة لكم في سينيو موا هون، ها في سينيو موا هون طايرة، لازم نبينها. موا هون، حطوا لي موا هون طايرة من هون، هيدي كاينة مجموعة هون ومش مبينة هيدا، ها كان في سينيو موا هون ورايحة، فاز حطوا لي اياها هون. السينيو موا log de 2 plus V0 etc. رجعنا لوين نحن؟ للفي دي ار. لكن وانا عم بقول لكم عن السينيو موا هون، رجعوا حطوا لي اياها وحطوا كل شيء بقيمته، بيطلع معي تينون كونت لي كونديسيون او ليميت اللي حطيناها بالبروبلم. فاذا انا بيهمني الميثود دو كالكول، وانا كل مره بعطيكم كونديسيون انيسيال. اذا اجى شيء بالامتحان بعطيكم كونديسيون انيسيال يسهلوا لنا الكالكول شوي. بيهمني الميثود انه ما نغلط فيها ونكفي بهذا الاتجاه. طيب هذا بخصوص كمان السيلندر، calcul du potentiel à l'extérieur, déduction du potentiel à la surface et calcul du potentiel à l'intérieur, tenant compte des conditions du problème. Bien. Potentiel créé par un fil infini. هذا الفيل عفوا plan infini. هذا البلان infini عنده densité de charge sigma. وبدي يجيب البوتنسيال en un point situé à la distance فوق للبلان à distance x. فوق للبلان à distance x. مثل كل مرة عم نشتغل لكم جيبوا لي الشان، تعملوا الشان par l'application du théorème de Gauss est égal à sigma sur 2 epsilon 0 مثل ما قلت لكم هون déjà calculé، شفناها بالشابتر البرميير. وبقول هالمرة ليكل بيتحرك ال E suivant l'axe des X. فإذا E égale EX، ما في إلا composante EX. E égale à moins dV sur dx. dV égale moins E dx. وال V صارت intégrale de moins E dx. بحط ال E بقيمتها sigma sur 2 epsilon 0 dx. شو البريميتيف لل dx؟ هي X. ننزل الكونستانت وبقول X ولكن شو plus C. C'est le potentiel, l'expression du potentiel au point P à la distance X du plan. Mais il nous reste le calcul de C. Pour calculer C, كمان هون أنا بعطيكم par hypothèse بقول لكم والله عملنا à une distance D pour X égale D à une distance D du plan, nous avons mesuré le potentiel ولقيناه V0. C'est une valeur bien connue. أنا أعطيتكم إياها بتتصرفوا كما لو إنه بتعرفوها من زمان. فإذا بحط هودي الدوني بحطهم هون. الفي صارت في 0، شايفين هاي الإكس وين صارت؟ صارت دي بلس سي. طلع من ورا هودي مين؟ الكونستانت سي، بقلب هودي لتاني ميل، بصير سي إيجال à في 0 بلس سيجما دي سور 2 إبسيلون 0، وبرجع بحطها وين؟ بقيمتها. بقلب l'expression du potentiel وبقول V هي c'est une fonction de X. dans ce cas-là V égale à V de X. برجع بعمل arrangement بين هيدي وهيدي، بيطلع sigma sur 2 epsilon 0 D moins X plus V0. Donc c'est l'expression du potentiel en un point P situé à une distance X à la verticale du plan, tenant compte des conditions initiales données par données du problème que je viens de vous donner comme exemple. ممكن ينعطى exemple تاني وانتم تجلسوا الكالكول على اساسه. Bien. هيك خلصنا البوتنسيال كريي بار ان بلان انفيني. مثل ما ملاحظين بكل هودي العناوين عم برجع اعوز الاكسبريسيون دي شان اللي نحن سويناها بالتيوريم دو غوس. كثير منيح. Passons maintenant à la suite de l'exercice اللي هو له علاقة بالفيل انفيني. نحن يا جماعة شفنا مرة الماضية اكسبريسيون
du champ créé par un fil infini عنده longueur infinie et ayant une densité de charge lambda. شفنا مرة الماضي بالتيوريم دي غوس انه طلع معي هاي الاكسبريسيون. اذا بتطلع بهاي الاكسبريسيون ليكو هودي كلهم مش كونستانت، هو كلهم كونستانت وهي فونكسيون دو ار. فاذا بلاحظ انه je remarque que E est radial. Et je dis que puisque le champ dérive du potentiel, E égale moins dV sur dr, dV égale moins E dr, V égale moins intégrale de E dr. Je remplace E par sa valeur وبقول انه شو بصير عندي دي ار سور ار؟ بيطلع عندي موان لامدا سور 2 بي ابسيلون 0 لوج نيبريان دو ار بلس سي. اذا سي l'expression du potentiel هي créée par un fil infini à une distance r du fil. طبعا il faut ajouter plus c لانه c'est une intégrale indéfinie. هلا de même on vous donne par exemple que هلا انا عم بعطيكم من عندي pour x égale d الاكس عفوا pour r égale d يعني بديستانس bien connue والله جبنا هالفولت متر وقسنا الفولتاج طلع والله بيساوي V0 فولت متر او اي انسترومنت pour mesurer le potentiel طلع معي ال V0. بقول انا كمان والله هيدا ال V0 اكثر من هيك طلع ايجال à 0 يعني x égale d r égale d v égale à v0 égale à 0 بحطهم بقيمتهم 0 égale بحلل r شو بحط هون؟ بحط d plus c. إذا à partir de cela je calcule l'expression de c. c بتطلع lambda sur 2 pi epsilon 0 log népérien de d. Bien. إذا بجيب هون شو هو؟ بحط السي بقيمتها بيطلع معي موان لامدا وهيدي السي ما غيرها. برجع بعمل ارانجمون بيطلع عندي مثل ما شايفين لوج ا سور بي بيطلع معي لوج ا لوج ا موان لوج دو بي بيطلع معي لوج ا سور بي. Finalement comme déduction هون remarque importante قبل ما اخلص اخر اكزرسيسات الشابيتر انه بيطلع عندي tout ce que j'ai fait comme calcul هو calcul de l'expression du potentiel à un point donné à distance r. كثير منيح. جبنا بنقطة محددة شو هو البوتنسيال. بس مرات مثل ما شفتوا قبل شوي انه نسألكم شو هو الديفيرنس دو بوتنسيال DDP delta V entre deux points connus A et B. Ça sera comme exemple. أعطيكم exemple. إذا بدي أجيب الدلتا V entre deux points M et N, وحدة à distance RA, وحدة à distance RB, tel que RB est égal à 4RA par rapport au fil infini. Là, هي البوان RA وهي البوان شو RB. كمان بجيب الشان وبجيب الكالكول دو بوتنسيال بس هالمرة الكالكول دو بوتنسيال entre deux bornes. لكن شو بيطلع معي؟ log de 4A moins log de 4RA moins log de RA. عملوا لي رابور لوج A moins log de B بيطلع معي log A sur B بيطلع دلتا V égale à moins lambda sur 2 pi epsilon 0 log de 4. فإذا هاي l'expression هي la différence de potentiel et non pas l'expression du potentiel. C'est une différence entre deux points. لاحظوا عندي هون même question pour un plan infini. نفس الشيء بجيب الشام بعمل calcul du potentiel مثل قبل شوي mais les bornes existent. mais les bornes existent هون بعمل شوية calcul بيطلع معي انه 4RA moins RA بيطلع معي 3RA. Voilà l'expression de la différence de potentiel entre deux points A et B distants de RA et RB du plan infini. قبل شوي شفنا expression du potentiel للبلان infini لكن هالمرة رح نشوف l'expression de la différence de potentiel entre deux points donnés. Et je répète, dans ce cas-là, il ne faut pas introduire la constante d'intégration C. Là, la constante d'intégration C entre dans le cas d'une intégrale à borne indéfinie. أنا لحد هون بكون خلصنا
le cours du chapitre du potentiel ainsi que ses exercices. بتأمل مع هذا الشرح ومع مشاركتكم الإيجابية إنه نوصل لنتيجة كمان نكون فهمنا البوتنسيال électrique pour un système de charge. بعدنا نحن à l'état statique، بعدنا à l'état statique يعني بعد ما تحركوا الشارج. باقي عنا درس ثالث اللي هو الكوندكتور، نبقى نتواصل نحن وياكم ونعطيكم اياه على امل نستكمل شو بنقدر نعمل من فائده لكم، نعبي وقتكم بشغلات ايجابيه بهيدا الوقت. انا بعرف انه في مشاكل كثيره ايها الطلاب الاعزاء، في مشاكل كثير عليكم فيما يتعلق بالاونلاين، فيما يتعلق بالكل، في مرات فيما يتعلق كل واحد عنده مشكلته ونحن بنقدر وبنشعر مع الطلاب، لكن ما نقوم به نحن وياكم هذا افضل من انه ما نعمل شيء، لانه ما نعمل شيء هو الكارثه. وهيك بنكون عم نخدم الكورونا. يعني خلينا نحن نواجه الكورونا بالوقايه وكمان بالدرس وبالبحث العلمي وبتعبئه وقتنا بطريقه ايجابيه. هذا خيارنا، هذا قدرنا، بدنا نشتغل بهذا الاتجاه ونكون ايجابيين، وان شاء الله الله بيوفق كل النوايا الايجابيه وكل ايجابيه لكم بحياتكم، وانتم ان شاء الله اهل لهذا الموضوع، ويعطيكم العافيه ونراكم في درس جديد والى اللقاء.